السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں وی ٹھیک ٹھاک ہاں پیا، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٻچے ٻاہر نکلے ودن تے پیو دے نال چوڳا گھندے ودن تے پیو دا سر کھادے ودن۔ ݙیکھو ماشاءاللہ، تے پیو وی چوڳا نال ݙیندا ودے ݙوہائیں ٻچیاں کوں۔ تے نال مادی وی ٻیٹھی ہے تھی، ماء وی نال ودی ہے تھی۔ تے باقی ݙیکھو پیو دے پچھوں ودن تے ݙوہائیں ٻچے۔ ماشاءاللہ، ٻچے وݙے وݙے تھی ہن ماشاءاللہ۔ تے چوڳا وی ݙیکھو تہاݙے سامݨے ماشاءاللہ، انہاں دا پیو انہاں کوں ݙتی پئے چوڳا ݙوہائیں ٻچیاں کوں۔ تے ماء وی نال ودی ہے، ݙیکھو ہک ماء کولوں بھڄ ڳئی ہے تے ٻیا پیو کولوں آ ڳئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کافی وݙے ٻچے وݙے تھی ہن۔ تے انشاءاللہ ݙیکھو ہفتے 15 ݙینہوار بعد انشاءاللہ اے کافی اݙݨ دے قابل وی تھی ویسن ماشاءاللہ۔ ݙیکھو چیک کرو ٻچیاں کوں، کافی موٹے تازے تے ہیلدی ایکٹیو تے صحیح ٹرن پھرن کھاوݨ وچ ہر شے ٹھیک ہی پئے ماشاءاللہ۔ ݙیکھو اے پیو دا سر نہیں چھڑیندے پئے، پیو دا پچھوں نہیں چھڑیندے پئے، بس پچھوں ودن تے ودن تے بس۔ اے ݙیکھو جتھاں ہی ویندا پیا نر اوندے پچھوں ودن تے ݙوہائیں ٻچے ماشاءاللہ۔ کیا بات ہے بھئی ٻچیاں دی وی۔ تے سارے دوست تساں جیڑھے ویڈیو ݙیہدے وے، ویڈیو کوں تساں پوری ویڈیو ݙٹھی کرو تے ویڈیو کوں لائک we کیتا کرو تے کمنٹس وی کیتا کرو تے اپݨے دوستاں کوں شیئر وی کیتی کرو ویڈیو تے چینل کوں وی سبسکرائب لازمی کیتا کرو تے اپݨے بھرا کوں سپورٹ کیتی کرو۔ ماشاءاللہ ٻچے چیک کرو تساں۔ کمال ہن پئے بھئی، کیا بات ہے بھئی۔ لیکن ٻچے پیو دا نہیں جئی چھوڑیندے پئے، ݙیکھو۔ اوندے پچھوں ملے، ملے، ملے ودن بس۔ جتھاں ویندا پیا، اوندے پچھوں ہن پئے اڄ۔ اڄ ایندا جی نہیں چھوڑیندے، ݙیکھو۔ ماشاءاللہ ݙیکھو، ٻچہ چیک کرو۔ ݙوہائیں ٻچے ݙیکھو۔ ماشاءاللہ، او سائیڈ تے کوئی تھیوے تے انہاں کوں ایویں سمجھ سکون انہاں دے پیو کوں۔ لیکن ݙیکھو، وت اوندے پچھوں آ، اے ایݙے آ ویسی داݨا کھاوݨ، پاݨی پیوݨ، تے ٻچے ݙوہائیں ایندے پچھوں مل ویندن۔ ماء سکون ہی ودی ہے تھئی، مادی ایندی جیڑھی، لیکن اے پیو دے پچھوں بس ودن تے ݙیکھو۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ اڄ دی جیڑھی ویڈیو ہے پئی انہاں ݙوہائیں ٻچیاں دے بارے، ݙیکھو ݙوہائیں ٻچیاں دے میں تہاکوں شوق کریندا پیاں۔ اے ݙوہائیں بھئی اپݨے پیو دا سر کھادے ودن تے چوڳا گھندے ودن۔ اے پوری جیڑھی ویڈیو ہے بھئی ماشاءاللہ انہاں ݙوہائیں ٻچیاں تے بݨی ہے۔ بھئی اے کیویں چوڳا گھندن کبوتر، تے کبوتر اپݨے ٻچیاں کوں چوڳا کیویں ݙیندن تے ٻچے جیڑھے چھوٹے ہن پئے، او چوڳا کیویں گھندن پیو کولوں، داݨا کیویں گھندن، غذا کیویں کھاندن اپݨے پیو ماء کولوں۔ کبوتر دے ٻچے ݙیکھو، ساری میں اے ویڈیو ریکارڈ کیتی ہے، ساری ویڈیو بݨائی ہے تے ݙیکھو، تے ٻچے جیڑھے ݙوہائیں ہن نا، اے پیو دے پچھوں ودن تے چوڳا گھندے ودن، داݨا کھاندے ودن، تے پیو وی انہاں کوں داݨا کھویندا ودے تے چوڳا ݙیندا ودے۔ اے ساری ویڈیو میں بݨائی ہے تے کیا بات ہے، ویڈیو اچھی بݨی ہے تے تہاکوں وی دوستاں کوں پسند آئی ہوسی ویڈیو۔ اے کبوتر اݙ ونڄے تے انہاں کوں سکون ملدے تے اوکوں وی سکون ملدے۔ ݙیکھو، اے فریش تھیندن، لا تاں دھوپ تے ٻہندن۔ تے پیو ہݨے آ ویسی تے وت اوندے پچھوں بھڄ ویسن تے وت ونڄ کے چوڳا گھنسن تے داݨا گھنسن۔ ݙیکھو، وت آ ڳئی ہے، وت اوندے پچھوں پئے ڳئے ݙوہائیں۔ اے ساری ویڈیو میں انہاں دی اڄ بݨائی ہے۔ میں آکھیا بھئی اپݨے ویورز کوں ݙکھاواں بھئی کبوتر جیڑھے ہوندن، جیڑھے ٻچے کڈھیندن تے اپݨے ٻچیاں کوں جیڑھے ہن پئے، او چوڳا کیویں ݙیندن تے داݨا کیویں کھویندن۔ تے اڄ پوری ویڈیو انہاں تے ہے پئی۔ ݙیکھو، ماء وی آ ڳئی، ہݨ ماء دے پچھوں لڳ ویسن، ہک اوندے پچھوں تے ہک اوندے پچھوں۔ ماء کے لیول دے سکون ہی ودی آئی تھی، لیکن ہݨ ہک ماء دے پچھوں پئے ڳئی ہے، لیکن وت ول ہے۔ اے میں ساری ویڈیو انہاں تے بݨائی ہے، میں کہ تہاکوں اپݨے دوستاں کوں ݙکھاواں بھئی کبوتر اپݨے ٻچیاں کوں بھئی کیویں چوڳا ݙیندن تے کیویں داݨا کھویندن۔ تے ساری ݙیکھو لائیو ماشاءاللہ کلیئر۔ تے ݙیکھو ویڈیو کوں، ݙیکھو ویڈیو ݙیکھ کے تہاکوں چس آسی۔ تے تساں ویڈیو کوں لائک we لازمی کرݨا ہے تے کمنٹس تساں لازمی کیتا کرو، لازمی کیتا کرو۔ تے چینل کوں وی سبسکرائب لازمی کیتا کرو۔ انشاءاللہ تہاݙے واسطے اچھی اچھی تے چنڳی چنڳی ویڈیو گھن کے آساں مزید۔ ماشاءاللہ، کیا بات ہے بھئی۔ ماشاءاللہ، بس ٻچے کافی وݙے تھی ہن۔ ݙیکھو ہݨ ماء چوڳا ݙیندی ودی ہے، پیو ہݨ تھوڑا جیہا سکون وچ آسی، لیکن ہݨ ماء دے پچھوں او لڳ ڳئے ہن۔ لیکن وت وی او ݙوہائیں ماء دے، پیو دے پچھوں ویندن، ماء دے پچھوں۔ ماء حالی نعرے نہیں لڳدی پئی۔ حالی سے ݙیکھو ہݨ داݨے او کریندی پئی ہے تے ہݨ ایکوں چوڳا ݙیسی ٻچے کوں۔ ݙیکھو ماشاءاللہ پہلے پیو ݙتے ہن، ہݨ ماء وت ݙیسی، انہاں ݙوہائیں کوں چوڳا ݙیسی تے داݨا کھویسی۔ ویڈیو کافی اچھی بݨی ہے تے کلیئر بݨی ہے۔ ݙیکھو، تے میں آکھیا چلو دوستاں کوں کلیئر ویڈیو بݨا کے ݙکھاواں بھئی اے جیڑھے کبوتر ہن اپݨے ٻچیاں کوں تے انہاں کوں کیویں چوڳا ݙیندن تے کیویں داݨا اے کھویندن سارا۔ ماشاءاللہ، کیا ٻچے وی زبردست ہن پئے، سوہݨے ٻچے نکلن، چٹے کالے رنگدار۔ انشاءاللہ ہوں تاں کلر انہاں دا پیارا ہے پیا، لیکن جیڑھے جوں جوں اے وݙے تھیندے آسن انہاں the colour change تھیندا آسی۔ تے جیڑھے وݙے تھی ویسن مکمل، وت انہاں دا اصل رنگ جیڑھا کلر ہوسی نا، اوں ویلے آ ویسی انہاں دا۔ حالی اے ٻچے ہن پئے تے حالی انہاں دا ایہو رنگ ہے پیا، کالا چٹا۔ جیویں ٻچیاں دا رنگ ہے پیا نا کالا چٹا، تے ماء پیو دا وی ایویں رنگ ہے پیا۔ ݙیکھو ݙوہائیں، پیو دا ݙیکھو کالا چٹا نہ ہے پیا، تے جیڑھی مادی ہے نا او اصیل ہے، او وی کالی چٹی ہے پئی۔ تے ٻچے وی ایویں نکلن، کالے چٹے نکلن ݙوہائیں۔ ݙیکھو ماشاءاللہ، ماء ہݨ چوڳا ݙیندی پئی ہے۔ تے سارے دوست ویڈیو کوں لائک we لازمی کیتا کرو، کمنٹس کیتا کرو تے چینل کوں سبسکرائب لازمی کیتا کرو۔ تے ویڈیو انشاءاللہ چنڳی چنڳی ہوسی تے تہاکوں مزہ آسی تے اڳاں تے پسند وی آسی ویڈیو۔ ٹھیک ہے دوستو، لازمی تے چینل کوں سبسکرائب لازمی کرݨے تے ویڈیو کوں لائک، کمنٹ لازمی تے شیئر وی لازمی کرݨے۔ ٹھیک ہے دوستو، لازمی بھرا کوں سپورٹ کرݨی ہے۔ تے ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو وچ۔ خدا حافظ۔